هاڻي اسين توهان کي پهرين ڏيکاريون ٿا ڪاميڊي آئٽم جنهن ۾ ايس پي لالواڻي ۽ شنڪر مولواڻي توهان کي وري هڪ دفعو کلائي کلائي کيرو ڪندا. راڌي ڪشن راڌي ڪشن راڌي ڪشن راڌي ڪشن راڌي ڪشن ها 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 ڀائي ڪنهن جي گهر پهچڻو هجي مهراج کي ڏاڍو ڏاڍي تڪليف ٿي ٿئي ڇا ڇا ڪري آيو آهيان تانگي ۾ آيس وري رڪشا ۾ اڙي توتارام توتارام توتارام. ڪير آ يار؟ اري مان سوچيو گهر ۾ ئي ڪونه آيو توتارام يار. مان ته تيار پيو ٿيان مون کي وڃڻو آ جلدي ضروري ڪم سان. ڪيڏانهن وڃڻو اٿو؟ اري ڪم سان وڃڻو آ. ڌنڌو تان ڪير آهيو؟ اري پٽ ڳالهه ٻڌ مان مهاراج. پو؟ مهاراج پرسرام مهاراج. پرسرام مهاراج تنهنجي شادي ڪنهن ڪرائي؟ تنهنجي پٽ جي ڇٺي ڪنهن ڪئي؟ پرسرام مهاراج. تان ڪئي؟ ها مون کي ياد ڪونهي. ڪم ڇا اٿو ٻڌايو نه مون کي دير ٿي ٿئي. ڪم ڪونهي پٽ ڪم ڪونهي. هميشه وڏن جي ٿوري عزت ڪجي، مهراج جي عزت ڪجي. اصل ۾ دراصل ڳالهه اها سراڌ پيا ٿا هلن. پوء مان ڇا ڪيان سراڌ پيا ٿا هلن. سراڌ پيا ٿا هلن ته ٽپڻي ۾ ڏٺو تان جي بابا جو سراڌ آ اڄ. اڄ؟ ها. اڄ ته ٽائيم ڪونهي مون کي. ها؟ آرتوار ڏينهن اچجو مان سراڌ ڪرائي وٺندومانو. اري ڪوئي هي ڪوئي هي ڪائي پڪچر آ ڇا ڪنهن شاهرخ خان جي اڄ نه ڏٺي سڀاڻي ڏٺي. اري ڇا سراڌ اڄ آ آرتوار ڏينهن سراڌ ڪرائيندس. ته پهرين ٻڌايو ها نه مان تيار ٿي ويو آهيان مون کي ڪم مان ڇڏي ويا نه نه هتي هتي. پٽ پٽ تون توتا رام تنهنجو پيء ميلا رام تنهنجو ان جو پيء گنگا رام ان جو پيء ڀورو مل. اها اڳتي جي خبر ڪونهي مون کي. سڀني جا ڪم اسان ڪرائيندا آيا آهيون سڀني جي آتمائن کي شانتيون اسان ڏيارايون آهن. هاڻي تنهنجي پيء جو آهي بابا شراڌ آهي ته مان ان ڪري آيس ته ڀائي مان توهان جو پيء جو شراڌ ڪرائي وڃان. شراڌ خبر اٿو ڇو ڪبو آهي؟ ڇو ڪبو آهي؟ جيڪي اسان جا بزرگ آهن نه جيڪي مٿي هلي ويا آهن انهن جي آتما کي شانتي ڏيارڻ لاء انهن جي آتما جي شڌي ڪرڻ جي لاء اهي شراڌ ڪبا آهن. ها پوء ته ضروري آهي نه مهاراج. آهي نه ضروري. ها ٺيڪ آهي پوء ڪري ٿا. ڪرائڻو پوندو نه. ڪيتري دير لڳندي؟ دير ته هونء ته ڪلاڪ ڏيڍ لڳندو. نه نه. پر اڄڪلهه وري پوء هاڻي ماڻهن وٽ ٽائيم ڪونهي پنجين ستين منٽين ۾ ڪري ڇڏينداسين. بس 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 جلدي جيترو جلدي ٿي سگهي ختم ڪيو تان. ها ٺيڪ آهي ٺيڪ آهي ٺيڪ آهي ها ته پوء سامگري بامگري کڻي اچو. سامگري؟ ها. الاء هڪڙي ٿالهي پئي ته آهي اندر مان ڏسان ٿو. پوڄا پاٺ ته ڪندا ئي آهيو نه. ها اها هلندو مان تان ترسو ترسو. مان چئو ته مان به هلانو اندر. نه نه تان هتي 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 گهر ڪنهن جي گهر ۾ ائين ٿوري مان تان کي سڃاڻان ڪونه آهي منهنجي پٺيان پٺيان ٿا اچو. ٺيڪ آهي. اهڙا اهڙا بيوقوف آهن. هي ڏسو هي ٺيڪ اٿو. هي ايڏو گيهه ڇا ڪو پوري ٿوري تڙيو جي. هي ڀريل ڪونهي هن ۾ چمچو ئي آ. اڇا اڇا پوء ويهون هاڻي. ويهون ها ويهو. ها ويهو. پٽ هاڻي سراڌ تان ڪڏهن سراڌ ڪيو ته آهي نه؟ نه مون کي ته ياد ڪونهي مان ڪڏهن ڪيو هجي. ڪونه ڪيو اٿو؟ ها. ها؟ توهان جي سراڌ تي ايندس ته شايد مون کي سمجهه ۾ اچي وڃي ڇا ٿيندو. ها. هيء لت سڌي ته ڪر پٽ. او موڙ ته منهنجي لت. هي لت مان موڙيانء. ها ٿورو پوڙهو ٿي ويو آهين. هٿ سان موڙيانء لت هڻي موڙيانء. ها هاڻي مڙي نه پاڻهي. زمانا ڏاڍا خراب آهن. پٽ سراڌ هاڻي خبر اٿو ڪيئن ٿيندو آهي؟ ڪيئن ٿيندو آهي؟ مان توهان کي سمجهائي ڇڏيان ڇو جو توهان وري اهو ٿا چئو ته سراڌ ۾ ڇا ٿيندو آهي جو جيئن جيڪو جيڪو مان منتر چوان اهو توهان کي منتر چوڻو آهي جيئن جيئن مان چوان نه بس سمجهو توهان تيئن چوڻو آهي. بس جيئن جيئن توهان چئو اونئون مون کي چوڻو آهي. ۽ جيئن جيئن مان ڪيان توهان کي اهو تيئن ڪرڻو آهي. هي ته ڏاڍو سولو آهي ماما هي ته ٻن منٽن ۾ ٿي ها ته بس پوء ٺيڪ آهي. مهاراج سوامي. ها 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 ٻي يار هن ۾ نه پر جلدي ڪرڻو آهي ته ٽائيم به ڪونهي ته اگربتي ٿا ٻاريون. هلو اگربتي ٻاريو. ڏيو مان ٿو پڪڙيان. ها ٻار ٻار ٻار. جلدي ٻاريو جلدي ٽائيم ڪونهي مهاراج سوامي. اري ايترو وقت ته ڪڍڻو پوندو آ بابا ابي ڏاڏي کي انهن کي شانتي به ته پهچائڻي آ نه انهن جي. وقت ڪٿان کڏا کيسي ۾ ٿوري ٿيندو آ وقت. اڇا هل لڳاء لڳاء اوساڻي هن کي. ها واه واه واه. هاڻي جيئن جيئن مان چوندو وڃان تيئن تيئن توهان کي چوڻو آ ۽ جيئن جيئن مون کي مان ڪندو وڃان تيئن تيئن توهان کي ڪندو وڃڻو آ. جيئن جيئن توهان چوندا وڃو تيئن تيئن مان به چوندو وڃان جيئن جيئن توهان ڪندا وڃو تيئن تيئن مان به ڪندو وڃان. ها ته هاڻي شروع ڪيون؟ شروع ڪيو. هلو شروع ٿا ڪيون. شروع ڪيو. ڀوماء سنانامي نم. ڀوماء سنانامي نم. ڌوپاء سنانامي نم. ڌوپاء سنانامي نم. انڊ ڪوڙ ۾ نڪل ل. انڊ ڪوڙ ۾ نڪل ل. ينڊ پوڙ ننڊي. ينڊ پوڙ ننڊي. رنڊ. رنڊ، موڻ، موڻ، نار، نار، ها، ڀومائي سنانامي نم. ڀومائي سنانامي نم. هي تلڪ هن گڻيش کي لڳايو. هي تلڪ هن گڻيش کي لڳايو. ها، هتي ٿورا چانور به وجهو. هتي ٿورا چانور به وجهو. ڀومائي سنانامي نم. ڀومائي سنانامي نم. ڌوپائي سنانامي نم. ڌوپائي سنانامي نم. هن ڪوڙ ۾ نڪتل. هن ڪوڙ ۾ نڪتل. رنڊ مون نار ات. رنڊ مون نار ات. ها، هي تلڪ تان هتي پنهنجي نرڙ تي لڳايو. هي تلڪ تان هتي پنهنجي نرڙ تي لڳايو. مهاراج سواميء جي ته عزت ڪندا آهيو نه. مهاراج سوامي جي ته عزت ڪندا آهيو نه. ڀومائي سنانامي نم. ڀومائي سنانامي نم. ڌوپائي سنانامي نم. ڌوپائي سنانامي نم. هي ٻه دفعا هن کي لوڏيو. هي ٻه دفعا هن کي لوڏيو. ٺيڪ آ. ٺيڪ آ. اندران وڃي چار پوريون کڻي اچو. اندران وڃي چار پوريون کڻي اچو. اري پنهنجي زال کي چئو چار پوريون کڻي اچي. اري پنهنجي زال کي چئو چار پوريون کڻي اچي. هي گهر تان جو آ زال تان جي آ. هي گهر تان جو آ زال تان جي آ. اري تان جي زال ڪلاوتي ناهي. اري تان جي زال ڪلاوتي ناهي. اري منهنجي زال ليلاونتي آ. اري منهنجي زال ليلاوتي آ. تنهنجي زال ڪلاونتي آ. تنهنجي زال ڪلاونتي آ. منهنجي زال ته سهڻي آ. منهنجي زال ته سهڻي آ. ٻه ڏند نه ٿس ڇا آهي. ٻه ڏند نه ٿس ڇا آهي پر سهڻي ته ڏاڍي آهي. ليلاونتي آ. ليلاونتي آ. هڪ اک ٿوري هيئن ٿس پر سهڻي ته ڏاڍي آ. هڪ اک ٿوري هيئن ٿس پر سهڻي ته ڏاڍي آ. نڪ ٿورو هيئن ٿس پر سهڻي ته منهنجي زال آهي. نڪ ٿورو هيئن ٿس پر سهڻي ته منهنجي زال آهي. منهنجي زال ليلاونتي تنهنجي زال ڪلاونتي. منهنجي زال ليلاونتي تنهنجي زال ڪلاونتي. توکي سراڌ ڪرائڻو آ يا نه ڪرائڻو آ؟ توکي سراڌ ڪرائڻو آ يا نه ڪرائڻو آ؟ اڙي مون کي ته ڪرائڻو آ. اڙي مون کي ته ڪرائڻو آ. ته پوء شروع ڪيون؟ پوء شروع ڪيون؟ ها ته شروع ڪيو. ها ته شروع ڪيو. ڀومائي سنانامي نم. ڀومائي سنانامي نم. ڌوپائي سنانامي نم. ڌوپائي سنانامي نم. ڌوپ. ڌوپ. எண்ட கோட மிண்டுக்கல. எண்ட கோட மிண்டுக்கல. ரெண்ட மூணு நார. ரெண்ட மூணு நால. هي تلڪ هتي گڻيش کي وري لڳايو. هي تلڪ هتي گڻيش کي وري لڳايو. هاڻي مهرباني ڪري پنهنجي زال کي چئو ته چار پوريون توهان کي ڏي. هاڻي مهرباني ڪري پنهنجي زال کي چئو ته چار پوريون کڻي اچي. اري زال تان جي آ. اري زال تان جي آ. اري هي گهر تان جو آ. هي گهر تان جو آ. اڇا اڇا تان مهاراج جي عزت ٿا ڪيو گهر منهنجو آ. اڇا اڇا تان مهاراج جي عزت ٿا ڪيو ته گهر منهنجو آ. گهر ته تان جو آ نه. گهر ته تان جو آ نه. ها ته تان کي پوڄا ڪرڻي آ نه. ته تان کي پوڄا ڪرڻي آ نه. ڪيو نه يار. ته ڪيو نه يار. ها. اوم منگلم ڀڳوان وشنو. اوم منگلم ڀڳوان وشنو. ڀومائي سنانامي نم. ڀومائي سنانامي نم. ڌوپائي سنانامي نم. ڌوپائي سنانامي. هن ڌيء کي هيئن هيئن لوڏيو. هن ڌيء کي هيئن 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 لوڏيو. هي تلڪ به هتي هڻوس. هي تلڪ به هتي هڻوس. هاڻي هتي 10 روپيا رکو. هاڻي هتي 10 روپيا رکو. 10 روپيا توهان کي رکڻا آهن ججمان. 10 روپيا توهان کي رکڻا آهن ججمان. هن بيوقوف کي ڪيئن سمجهايان ته 10 روپيا هتي رکڻا آهن. هن بيوقوف کي ڪيئن سمجهايان ته 10 روپيا هتي رکڻا آهن. آ. آ. هي 10 روپيا آهن نه. هي 10 روپيا آهن نه. هي مان هتي رکيا. هي مان هتي رکيا. هي مان کنيا. هي مان کنيا. هي 10 روپيا رکيا. هي 10 روپيا رکيا. هي مان کنيا. هي مان کنيا. اري مهاراج جا پئسا آهن. اري مهاراج جا پئسا آهن. توهان کي شرارت ڪرائڻو آهي يا نه ڪرائڻو آهي؟ توهان کي شرارت ڪرائڻو آهي نه ڪرائڻو؟ مون کي ڪرائڻو آهي. مون کي ڪرائڻو آهي. هن بيوقوف سان ڪير اهو ڪندو؟ هن بيوقوف سان ڪير ائين ڪندو؟ چڱو اٿي بيهو. چڱو اٿي بيهو. هي 10 روپيا ڇڏي ڏيو. هي 10 روپيا ڇڏي ڏيو. چئو ڀوما اسنانامي نم. چئو ڀوما اسنانامي نم. ڌوپائي اسنانامي نم. ڌوپائي اسنانامي نم. ائين ڀڳوان کي ياد ڪري ائين ڦيرو پايو. هي ڀڳوان کي ياد ڪري ائين ڦيرو پايو. هڪ ٻيو ڦيرو پايو. هڪ ٻيو ڦيرو پايو. اڙي توهان منهنجا پئسا ڇو ٿا ڪيو، دڪشڻا به ڪونه ٿا ڏيو. اڙي توهان منهنجا پئسا ڇو ٿا ڪڙو، دڪشڻا به ڪونه ٿا ڏيو. گهور ڪلجگ اچي ويو آ. گهور ڪلجگ اچي ويو. گهور ڪلجگ اچي ويو. هري مراري، هري مراري، هري مراري. توکي شراڌ ڪرائڻو آ يا نه ڪرائڻو آ؟ توکي شراڌ ڪرائڻو آ يا نه ڪرائڻو آ؟ تو جهڙي گڏهه کان ڪير شراڌ ڪرائيندو؟ تو جهڙي گڏهه کان ڪير شراڌ ڪرائيندو؟ توکان ڪير ڪرائيندو شراڌ؟ توکان ڪير ڪرائيندو شراڌ؟ مري وڃو. تون مري وڃو. پاڻ وڃي مرو. پاڻ وڃي مرو. تان جا شراڌ به اسان ڪنداسين. تان جا شراڌ به اسان ڪنداسين. مان هتان هلان ٿو بيوقوف گڏهه. مان هتان هلان ٿو بيوقوف. آيو آ شراڌ ڪرائڻ. مهاراج سوامي شراڌ ختم ٿيو يا مون کي به پوسائڻ اچڻو آ؟ او مهاراج سوامي. اڙي ٻڌ، پوء چئي ته وڃو ڇا آهي؟